تربتا پنچ ارب کلدار ماڈل سٹی پروجیکٹ ردا تربت بازار دگے یک بھار پروشک بتگ دگا دوبر جوڑ کنگو پرا کنگ بوگائیں بلے پروشتگین دگے دنز موجو ٹریپے کے جام بوگے سوابا لس ملو کو بیپاری مردم سے ماچ گیشن جنجالانی آماچن گوستگی روچا دکانداران دگ بند کت زرشانی درشان کت ایسا تا بیپاری مردم انگوشت او پسنا مرمشے میں مسئلہ کو روڑا ہے میں روڑ ہستے میں اوشتا آپ پی بجائیں اوشتا آپ نجی منہ بچت نیستے او دومی میں مسئلہ ہمیشے کانڈے جیتا کا کانڈا نہیں توکا ہستے لیٹوک روک بکا نہ پچوک بے بندی میں صوبہ کہاں بیگا روا میں جن مارا پجنیاری چوک مارا پجنیاری مار چکوا چے پیدا کی تا کولوا پیدا کی اگر نہ تربتا چے دکانا پیدا کی میں ایچ کارا نیا ہاں روچے سیرندہ میں جان شدہ درکہ میں چھو ڈڈنا دکانا بیس رندہ سپا کا میں سپا ایچ کار نہ کھا ایس پی تے گودے گورا کنے توشے ملیشی گودا چے گاندے تیرے ماں سر ٹیکدارا گوشتا ٹیکدارا گوشتا منہ بچت نیستے منہ گوما نپو جی ماں مزدور داشتا ماں آپ نجی شمر جواب ہے ہر جگہ رہ بروے ماں تاندارا ایسو چوانا گوشتا ایشا ہوشا میں کار نہیں میں بریا روڑا بند کنے شہر روڑا پروشے شہر میں ترپا شمر عوام رضا ہیں بیمار بے با کہ بلوچ پتا مورت ختم بو بلوچ زندگا بلوچ نہ مورت گا تو اچور بلوچ سر ظلم بیکنا چاہیے تھی قدر چاہے وزیر بلوچ دس چس تھی ہر وقت وجہ ادا تو بیا منی تو کانا بنے تو نہ نی ورت یہ نہ روش تھا کا ڈینک نہ بوتا وہ تو ایسی ہے تو کا سر ورگا ہے چے مارا چے ادا ادا بجلی رو ما دنیا عذاب ہے ڈن نہ کھائے وہ آکا ڈینک کے وہ ٹھیک ادا ایسی ہے سر ہے میں انسان دس میں بھی ادا نو یا پنچر والا اسی وجہ سینا مریض دی توستا کپتا ٹی بی ا مریض دی اس پہ داشنا شی ٹی بی ا مریض دی ادا سر پیر شپا ادا کاندے تو ایک مریض یا مر تو می کپتا موٹر سائیکل والا ہے اسے ذمہ دار کیا ہے ٹھیکہ دار وزیر اعلی کمشنری کیا ہے مشکلات ہمیشہ کہ ما دکاندار ما ادا اچو تکلیف ہے اچو تکلیف ہے مے سجی پارٹی اچ کی دکان سجا ایشن زکام اگتا یعنی ما یہ وشا میج روڑا آپ بیجا تک مار سہولت بھی ما دکانا نشت پکانا دو آپ جگ بچی آپ تک بیتی میں سجے دکان دا بعض مرد بیمار اسپتال دکان میں واسطہ شتا بل ما گوشا کہ یہ جاگا آپ بیجا میں یا ایک ٹوپیا ساری گپ جاتا گشتے کی بھی زار نہیں ما نہ داتا تو شمارا کے اوڑ داتا ما نوشتا کہ عوام مارا چو پریشان بکنے ما منی جنت خود ہوا یعنی نیشنل پارٹی ایک ممبر یوں گوں بھلے یہ مرچ میں آل ما یار وزیر اعلیٰ بنائتا اور داتا جسکے مرد ماں جسکے مرد منو ماں نوشتا کہ مارا عوام مار چوپ پریشان بیکاں یہ ٹھیکہ داری نا یہ بزنس میں نہیں کرنا گاہاں تیا نو باقی میں تکلیفی ہمیشہ بس میں یہ کارا بیکاں مارا آپ بھی جنبیدا ماں دیکھے اچھائی ہے چنہ لوٹا نوکری نہ لوٹا دیکھے چنہ لوٹا وطی لاپا پور بیکاں بس دکاندارانی لوٹیں دگے سرا آپ جنک بیبی دانگ کے دنز سوابا آنی بے پارو سیت اثرمند مبیت حق سکش عبید رحیم اوریا ماجد سمد وش نیوز کھیچ